салом бинандагони азиз, имрӯз сешанбе 24 декабр аст ва соат ба вақти шаҳри Прага 10. ҳоло фурсати эълони сархати мавзӯъҳои барномаи хабари имрӯз фаро расид. шакли комили ин гузоришҳоро дар барномаи ахбори озодӣ соати расо 1 дар пахши мустақим ва ҳам сабти онро дар саҳифаи озоди видео дар шабакаи иҷтимоии YouTube метавонед тамошо кунед. бонки миллӣ дар бораи бозпас гирифтани маблағҳои интиқолдода тариқи шабакаи Золотая корона тавзеҳ дод. онҳое ки маблағҳоро аз Тоҷикистон фиристодаанд аз нуқтаҳои бонки худи Тоҷикистон ва муҳоҷирон бошанд, аз Русия метавонанд пулҳояшонро бозпас бигиранд. эълони авфи бонки миллӣ дар ҳоле садо медиҳад ки даҳҳо шаҳрванди Тоҷикистон шикоят доранд ки пеш аз фаъол шудани маркази пулгузаронӣ ба воситаи низоми Золотая корона ба кишвар ё аз дохили кишвар ба хориҷа пул фиристода буданд ва онро бозпас гирифта наметавонанд. додситонӣ дар Русия барои Самариддин Раҷабов 3.5 соли зиндонро талаб кардааст. Самариддин Раҷабов дар ҷараёни эътирозҳои тобистони имсол дар пойтахти Русия дастгир шуд ва ба таҳдиди истифода аз зур муттаҳам аст. қаблан тафтишот Раҷабовро бо 2 моддаи кодекси ҷиноӣ бетартибиҳои оммавӣ ва истифода аз зур нисбат ба намояндаи ҳукумат айбдор мекард. дертар яке аз ин моддаҳо аз парванда بیرون کرده شد. رجبوی 21 ساله که روزی 22 اوگوست امسال با حکم دادگاه به حبس گرفته شد در زندان ماتروسکای تشینه شهری مسکو نگاه داشته می شود. روزی سانیتاری است یا به در دکان‌ها الکه مهر زدند. تاجران بازار جلجم میگویند امروز غیر انتظاری آنها در بازار بسته است و آنها به داخل راه داده نمیشوند. صاحبکاران از آن نگرانند که مقامات پیش از مهلتی که به آنها داده شده است بازار را میبندند. مقامات بازار در این زمینه چی گفتند در برنامه برایتان توضیح میدهیم. یادآور میشویم که از این پیشتر برای سوداگران بازار کلانترین مصالح ساختمانی فرصت داده بودند که تا 15 ینور دکانهایشان را خالی کرده به بازار نو بکوشند. دیروز ما در برنامه خبری در این باره گزارش داده بودیم و این گزارش را میتوانید در صحیفه آزادی ویدیو تماشا کنید. محمود عبدالرحمانوف نفری را که صدها مهاجرای تاجیک در شهر سنت پترزبورگ روسیه به فروش چیپته‌های قلبکی هواپیما متهم می‌کردند این اتهام را رد می‌کند. خود او به دفتر دوشنبگی رادیو آزادی آمده گفت که می‌خواهد اصل کار را نقل کند. بعد 3 ساعت دیگر تفصیلات را بیننده ارجمند برای شما تقدیم خواهیم کرد. در گزارش قبلی ما که نتوانستیم نظر او را دریافت کنیم، اما تا این دم باید گفت یک هفته پیش زیاده از 400 مهاجر تاجیک مقیم شهر سنت پترزبورگ روسیه ادعا کرده بودند که به نام اهرام فریبی این هموطنشان افتیده بودند و از 8 تا 10 میلیون روبل روسی از عملکرد او زیان دیدند. و در برنامه امروز از نمایشگاه محصولات ایران در تاجیکستان خواهیم گفت که بعد 4 سال به سردی گراییدن مناسبت‌های میان دوشنبه و تهران در پایتخت تاجیکستان برگزار شد. قبلا مقامات تاجیکستان ایران اطلاع داده بودند که در 7 ماه سال 2019 دو کشور به مبلغ کمی بیش از 36 میلیون دلار با هم تجارت کردند. این رقم در سال 2013 تا زمانی سردی مناسبت‌ها برابر با 295 میلیون دلار بود. بیننده ارجمند، این بود فشرده موضوعی برنامه امروز. تا کمتر از 3 ساعت دیگر ما را در پخش زنده در صحیفه آزادی ویدیو در یوتیوب و هم صحیفه های رادیو آزادی در فیسبوک و ادناکلاسنیکی همراهی کنید.